جیدے سینے وچ بغضِ ابو بکر ہے بغضِ عمر ہے انہوں سزا اے ملی ہاتھ بھی ہو دا سینہ بھی ہو دا دے ترے دے لگا کٹی لگا جاندے وہ سمجھ رہا ہے عبادت بیا کر رہا ظالمہ عبادت ایسی نہیں اے تینوں بغضِ ابو بکر اور بغضِ عمر دی سزا ملی ہوئی ہے اور قیامت تک سزا جاری رہنی ہے اور تسا اپنے ہتھوں کٹی دیا رہنا ہے سنیا انہ دی ذات نو سلام کر دیا رہنا ہے میرے عمر کو شیطان نہ سدائے میرے عمر کو شیطان نہ سدائے جتھے عمر ہے اوتھے شیطان نہیں جتھے شیطان ہے اوتھے عمر نہیں او سنگا والے شیطان دی عمر نال بندی نہیں تو لتاں والے انسانی روپ اندر آئے ہوئے شیطان دی بھی عمر نال بندی نہیں اے عمر نال اودی بنے گی جیڑا رحمان والا ہے میرے آقا دے غلام ابو موسیٰ اشعری فرماند نے میں ستا وہاں خواب ویکھیے کریم آقا بیٹھے ہوئے نے ابو بکر بھی بیٹھے ہوئے نے میرے آقا عمر نو آوازا مار دے نے عمر آ جا عمر آ جا عمر آ جا یہ خواب ابو موسیٰ اشعری نے ویکھیے اجے عمر رضی اللہ تعالی عنہ تے وار نہیں ہویا کہندے نے جدوں وار ہو گیا مینوں پتہ لگ گیا جڑا سرکار عمر نو بلا رہے نے سرکار عمر نو اپنی بارگاہ اندر بلا رہے نے عمر پاک رضی اللہ تعالی عنہ دی طبیعت بگڑتی جا رہی ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کرنا ہے ایڈی ٹلی سبحان اللہ عمر پاک دے نام تے نہیں قبولے گی آپ بڑے بڑے جنے دا تذکرہ کرنا ہے ہاں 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 جننے بھی حضور دے غلام نے نا جناب ابو بکر پاک تو لے کہ عمر پاک تو علاوہ باقی جننے بھی حضور دے صحاب نے سارے مرید مصطفیٰ نے عمر او نے جو مرید بھی نے تے حضور دی مراد بھی نے ہاں ہاں عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او عظیم ہستی نے زمانہ کفر دے اندر بھی اینا دا بڑا روب تے بڑا دب دبا سی لیکن زمانہ اسلام دے اندر تے اللہ نے اینا نو بڑیاں استان السرفراز فرمایا ہے ہاں ہاں بڑے گہرے مراسم نے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات رال عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین قرآن بولیا اللہ پاک نے ارشاد فرمایا اے میرے نبی حسبک اللہ تو انو اللہ کافی ہے یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اے ومن اتبعک من المؤمنین اور مومنہ وچوں او کافی نے تو انو جنہ اتباع کی تھی اے ومن اتبعک من المؤمنین اے جڑے الفاظ نے علماء فرما دنے مومنہ وچوں جنہ حضور دی اتباع کی تھی او بھی حضور نو کافی نے ایس تو مراد جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اسلام دا آغاز جد ہویا بڑا کمزور لوگاں تو ہویا ہے کریم آقا دی حدیث بھی ہے میرے آقا نے رشاد فرمایا بادا الاسلام غریبا واسا یعود غریبا کما بادا میرے آقا نے رشاد فرمایا میرے غلام و اسلام غریباں تو چلیا ہے تے ان قریب اے غریباں میں لوٹ کے چلا جائے گا آغاز بھی غریباں تو ہویا اے دا اختتام بھی غریباں والی ہوئے گا اسلام دا آغاز اے مکہ دے سردار بڑی اپنے غرور اور تکبر دے اندر نے کہ کون ہوئے ساڑے بتوں میں برا بھلا کہن والا اونا ویچ اے عمر بھی سن ہاں عمر ابن خطاب بھی سن بڑی ڈٹ کے اسلام دی مخالفت کرنے والے بڑی پیکتے جا کے حضور اور حضور دے غلامہ دے بارے دل دے اندر نفرت رکھن والے سن آئے روز حضور دے غلامہ نو ستایا جا رہے آئے آئے روز حضور دے غلامہ نو ماریا جا رہا ہے کدھی بلال نو ستایا جا رہا ہے کدھی کسے غلام نو ستایا جا رہا ہے غریب حضور دے غلام مارا کھا رہنے غلامی بچ رہ کے کسے دی غلامی چھ رہ کے حضور دا کلمہ پڑھ کے مارا کھا رہنے وہ مالک اونا دے مار دینے نالے کہن دینے وہ ایسی تو اڑے مالکاں تسی سانو چھڑ کے کتر چلے گئے ہو حضور دے غلام ایمان چھ انہیں پختہ سان
ਉਹ ਮਾਰਾਂ ਖਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਮਾਲਕਾਂ ਨੂੰ ਸਾਡੇ ਵਜੂਦ ਤੇ ਤੁਹਾਡਾ ਕਬਜ਼ਾ ਹੈ ਪਰ ਦਿਲਾਂ ਤੇ ਕਬਜ਼ਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੋ ਗਿਆ, ਦਿਲਾਂ ਤੇ ਕਬਜ਼ਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਹਾਂ ਹਾਂ ਮਾਰੋ ਮਾਰੋ ਮੈਨੂੰ ਮਾਰ ਮੁਕਾਓ ਤੇ ਮੈਂ ਉਜ਼ਰ ਨਾ ਪੇਸ਼ ਲਿਆਵਾਂ, ਜੇ ਸੋਨਾ ਮੇਰੇ ਦੁੱਖ ਵਿੱਚ ਰਾਜ਼ੀ ਤੇ ਮੈਂ ਸੁੱਖ ਨੂੰ ਚੁੱਲ੍ਹੇ ਪਾਵਾਂ। ਹਜ਼ੂਰ ਜੇ ਰਾਜ਼ੀ ਨੇ, ਦਿਨ ਰਾਤ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਸਤਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਉਮਰ ਇਬਨ ਖਤਾਬ ਵੀ ਆਪਣਾ ਪੇਸ਼ ਨੇ। ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ 40 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਦੇ ਅੰਦਰ ਆਪ ਨੇ ਐਲਾਨੇ ਨਬੂਵਤ ਫਰਮਾਇਆ ਹੈ। 41 ਸਾਲ ਹੋ ਗਏ, 42 ਗੁਜ਼ਰ ਗਿਆ, 43 ਗੁਜ਼ਰ ਗਿਆ, 44 ਗੁਜ਼ਰ ਗਿਆ, 45 ਸਾਲ ਵੀ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਨਬੂਵਤ ਦਾ ਐਲਾਨ ਹੋਇਆ 5 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ ਔਰ 5 ਸਾਲ ਚੱਚ ਕੇ ਉਮਰ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕੀਤੀ, ਦੀਨ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕੀਤੀ। ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਆਇਆ ਕਿ ਜਨਾਬ ਨਬੂਵਤ ਦੇ 6 ਸਾਲ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਨੇ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਦੀ ਦਾਸਤਾਨ ਵੀ ਬੜੀ ਅਜਬ ਹੈ। ਕੁਫਾਰ ਸਾਜ਼ਿਸ਼ਾਂ ਕਰ ਰਹੇ ਨੇ ਕਿ ਜਨਾਬ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਦਿਨ ਬ ਦਿਨ ਇਹ ਬੜਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਟਾ ਦਿੱਤਾ ਜਾਏ ਔਰ ਇਨਾਮ ਰੱਖਿਆ ਗਿਆ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰੇਗਾ ਉਹਨੂੰ 100 ਅਰਬੀ ਸੁਰਖ ਊਂਠ ਦਿੱਤੇ ਜਾਣਗੇ। ਅਰਬ ਦੇ ਅੰਦਰ ਸੁਰਖ ਊਂਠ ਬਹੁਤ ਬੜੀ ਕੀਮਤ ਰੱਖਦਾ ਹੈ, ਆਪਣੇ ਅੰਦਰ ਬੜਾ ਕੀਮਤੀ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਔਰ ਸਰਕਾਰ ਦੇ ਸਰ ਦਾ ਬਦਲਾ 100 ਊਂਠ ਰੱਖ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਉਮਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਜਨਾਬ ਪੂਰੀ ਨੀਯਤ ਕਰ ਲਈ ਕਿ ਇਹ ਇਨਾਮ ਮੈਂ ਕਿਸੇ ਹੋਰ ਪਾਸੇ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ, ਇਹ ਇਨਾਮ ਹਾਸਲ ਕਰੇਗਾ ਤੇ ਉਮਰ ਹਾਸਲ ਕਰੇਗਾ। ਇਹ ਤਿਆਰੀਆਂ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇਹ ਜਦੋਂ ਉਮਰ ਨੇ ਤਿਆਰੀ ਕਰ ਲਈ ਹੈ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਿਆਰੀ ਤੋਂ ਇੱਕ ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਗੋਰੇ ਗੋਰੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਹਾਲਤ ਜ਼ਾਰ ਜਦੋਂ ਵੇਖੀ ਹੈ ਨਾ, ਕਰੀਮ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੇ ਮੌਲਾ ਦੇ ਹਜ਼ੂਰ ਹੱਥ ਉਠਾਏ ਨੇ, ਮੁਹੰਮਦ ਜਰੋ ਕਰ ਦੁਆ ਮੰਗਤੇ ਹੈ ਖੁਦਾ ਜਾਣੇ ਰੱਬ ਸੇ ਵੋ ਕਿਆ ਮੰਗਤੇ ਹੈਂ। ਔਰ ਸੈਯਦੀ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਖੁਦਾ ਕੀ ਰਜ਼ਾ ਚਾਹਤੇ ਹੈਂ ਦੁਆਲਮ ਖੁਦਾ ਚਾਹਤਾ ਹੈ ਰਜ਼ਾਏ ਮੁਹੰਮਦ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਸਤਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਦਿਨ ਰਾਤ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਮਾਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਦਿਨ ਰਾਤ ਤਕਲੀਫਾਂ ਦਿੱਤੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਕੋਲੋਂ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਹਾਲਤ ਵੇਖੀ ਨਾ ਗਈ, ਸਰਕਾਰ ਨੇ ਹੱਥ ਉਠਾ ਲੈਣੇ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅੱਲਾਹੁਮਾ ਅਇਜ਼ਲ ਇਸਲਾਮ, ਹੱਥ ਨਬੀ ਦੇ ਉੱਠੇ ਨੇ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੰਗ ਮਹਬੂਬ ਕੀ ਮੰਗਣਾ ਹੈ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਰੱਬਾ ਮੈਂ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਮੈਂ ਆਪਣੇ ਘਰ ਵਾਸਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦਾ। ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਮੰਗ ਕੀ ਮੰਗਣਾ ਹੈ, ਕੀ ਮੰਗਣਾ ਹੈ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਇਸਲਾਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ੀਜ਼ ਹੈ, ਮੈਂ ਇਸਲਾਮ ਦਾ ਗਲਬਾ ਜਾਣਾ ਵਾ, ਇਸਲਾਮ ਦਾ ਵਕਾਰ ਜਾਣਾ ਵਾ। ਫਰਮਾਇਆ ਮਹਬੂਬਾ ਮੰਗ ਤੇ ਸਹੀ, ਮੰਗਣਾ ਕੀ ਹੈ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਇਸਲਾਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਉਮਰ ਮੰਗਣਾ ਵਾ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਉਮਰ ਦੇ ਦੇ ਇਸਲਾਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸਵਾਲ। ਇੱਕ ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਦੁਆ ਮੰਗ ਲਈ ਹੈ। ਉਲਮਾ ਫਰਮਾਤੇ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਜਦੋਂ ਦੁਆ ਮੰਗੀਆਂ ਰਾਵਾਂ ਖੁੱਲਣ ਲੱਗ ਪਈਆਂ ਨੇ। ਅਗਲਾ ਦਿਨ ਆਇਆ, ਉਮਰ ਨੇ ਤਲਵਾਰ ਗਲੇ ਵਿੱਚ ਪਾ ਲਈ ਹੈ, ਬੜੇ ਗੁੱਸੇ ਦੇ ਨਾਲ ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਸ਼ਹੀਦ ਕਰਨ ਵਾਸਤੇ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਉਮਰ ਕਹਿੰਦਾ ਅੱਜ ਮੈਂ ਹਰ ਚੀਜ਼ ਮੁਕਾ ਕੇ ਆਉਣੀ ਹੈ, ਤਕਦੀਰ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ। ਉਮਰ ਅੱਗੇ ਚੱਲ ਕੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ
तू मुका के आना है या मुक के आना है, तू मिटा के आना है या मिट के आना है। उम्र अज पता लग जाना है, उम्र सरकार वाल जा रहे ने। रस्ते अंदर एक बंदा मिला नईम दा नाम, पुछदा है उम्र किधर जा रहे है। उम्र बोले कह लगा मैं इस्लाम दा चिराग बुझाण वास्ते जा रहा वा। नईम बोले कहन लगे नईम भी कह सकने नुआम भी कह सकने। बोले कहन लगे उम्र ओके फेर जावी पहले घर दी खबर ले ले। उम्र अगे फेर जावी पहले अपने घर दी खबर ते ले। उन्हें कहा होया कि उन्हें कहा जेड़ा इस्लाम दा चिराग तू बुझाने जा रहे हैं उसकी रोशनी ते तेरे घर भी पहुंच गई है। तेरी बहन फातिमा वो भी कलमा पढ़ के मुसलमान हो गई। उन्हें कहा अच्छा उधर गए गुस्से दे नाल दरवाजा बंद है। जनाबे खुबाब रदी अल्लाह तआला नो कुरान उन्होंने सुना रहे ने। बहन ते बहनोई अंदर बैठे ने, हुजूर ते गुलाम कुरान सुना रहे ने उन्होंने। अल्लाह अकबर कुरान सुना रहे ने। उमर दी आहट जो महसूस की थी, खुबाब जल्दी नाल छुप गए। दरवाजा खटखटाया, उमर दी बहन ने दरवाजा खोलिया, कहन लगे की पढ़िया जा रहा है। आपकी बहन ने औराक छुपा ले, अपना ईमान भी छुपाया। उमर कहन लगे मैंने पता लग गया तू जेड़े पासे टुर पई है ना, मैंने खबर हो गई ने तू कलमा पढ़ के मुसलमान हो गई। मारिया बहनोई नु मारिया, दोवें मारा खा रहे ने। सदके जावा उन लोगों तो जिन्ना ईमान की लज्जत नु महसूस किया है, जिन्ना ईमान की कीमत नु समझिया है, जिन्ना ईमान के वकार की इज्जत और एहतराम किया है, ईमान नु अहमियत दी। मारा खा रही हैं, खा रहे ने मारा, लहू लुहान हो गए ने, लेकिन अपने ईमान तो एक लम्हे भी पीछे हट दे। मारा खांदे ने कोई कहंदे ने जिथे लग गईयां पक्की लग गईयां, जिथे लग गईयां पक्की लग गईयां, बदल सकदा नहीं हुण जमीर मेरा, जिथे लग गईयां पक्की लग गईयां, बदल सकदा नहीं हुण जमीर मेरा। पैसे ते विक जान वाले नो की पता होवे हुजूर दा इश्क की चीज। साबे दिल फरमा देने कदर इश्क दी आशिकान, सच्चियां कदर इश्क दी आशिकाय, सच्चियां चख मार देने जाहिलीन काजी, रुख यार दा सफा कुरान दाए, रुख यार दा सफा कुरान दाए, रुख यार दा सफा कुरान दाए, नूर नबी खत्मुल मुरसलीन काजी। उमर मारा मार रहे ने, बहन मारा खा रहे, ललकार के बोली कह लगी ए उमर तेरिया रगा बिच जे खताब दा खून है, मेरिया रगा बिच भी खताब दा खून है। जे तू कुफर तो नहीं हट सकता मैं ईमान तो नहीं हट सकती। उमर का गुस्सा ठंडा पै गया, बोलिया कह लगा नी भेणा जो पढ़ रही सा मैनू भी फड़ा, मैनू भी वखा, मैं पढ़ना चाहना वा। बहन बोली कह लगी उमर तू कुफर अंदर है, तू ना पाके कुरान दे वर के पाकने, तू
قرآن دے ورکے پاک نے. چل پہلے غسل کر پھر تینوں قرآن دے اوراق دیواں گی. عمر نے غسل کیتا قرآن دے اوراق آپ دے سامنے آئے سورہ طہٰ آپ پڑھیا طہٰ ما انزلنا علیک القرآن لتشکا. عمر پڑھ دینے تے کہن دینے کہ اینا لفظاں ورگی چاشنی آج تک عمر رو آئی نہیں. کلام کتنا حال ہے. عمر دا دل موم ہویا اپنی بہن فاطمہ تے بہنوئی سعید نو کہن لگے جلدی کرو مینو حضور دی کچہری اندر لے چلو مینو کچہری مصطفیٰ وچ لے چلو. سرکار دارے ارکم دے اندر تشریف فرمانے جناب ایک پاسو بہن نے پھڑیا ہے دوجے پاسے بہنوئی سعید نے پھڑیا ہے تلوار اومے گلے دے اندر لٹکتی ہے سرکار والے جا رہے نے تے ایک صحابی نے بوے دی چریت تو انج ویکھے نا تے ویکھے عمر آ رہے ہیں گلے دے اندر تلوار لٹک رہی ہے دوڑ کے حضور دی بارگاہ دے اندر عرض کیتی سونے آ عمر آ رہے ہے عمر آ رہے ہے سونے دے گلے دے اندر تلوار لٹک رہی ہے. امیر حمزہ بولے عرض کیتی سونے جے عمر آیا پیڑے ہی راتے دے نال تلوار عمر دی ہوے گی اور گردن میں عمر دی اتارا گا. جے عمر چنگے ارادے نال آیا تے اسی خوش آمدید آکھا گے عمر واسطے دروازہ کھولیا سرکار صلی اللہ علیہ وسلم نو ویکھیا تے سرکار دے قدمی عمر اڈے کے ہاتھ بن کے عرض کردا سونے کلمہ پڑھا کے مسلمان نہیں جے بنا دے سونا کلمہ پڑھا کے مسلمان مسلمان بنا دے وہ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا. ایک دن پہلے میرے آقا نے دعا کیتی ہے یا اللہ مینو اسلام واسطے عمر دے دے اسلام دی عزت واسطے عمر عطا فرما دے. اللہم اعز الاسلام بعمر بن الخطاب. آستانہ عالیہ تے آن والے ہو اے اندر دے کالے تے کڑے والے نو کی پتا وے عمر کون ہے. عمر او نے جنہاں نو مانگ کے مصطفیٰ نے لے آئے عمر او نے جنہاں واسطے میرے آقا نے دعا کیتی ہے عمر او نے. اور تسی جان دے ہو جدوں کوئی مانگدا ہے نا تے جدوں عطا کیتا جاندا ہے منگن والے دے حساب تے عطا کیتا جاندا ہے. میرے بوے تے فقیر آ جاوے تواڈے بوے تے فقیر آ جاوے تواڈے دین دا سٹائل اور ہوے گا تسی اور جذبے نال دیو گے اپنے بچے نو دیو گے لے یار 20 روپے پھڑ تے فقیر نو دے دے اے پیسے پڑ فقیر نو دے دے ٹھیک ہو گیا چونکہ فقیر آیا ہے ساڈے دین دا سٹائل بدل گیا ہے تے جے آ جاوے بوے تے کوئی کھڑکان والا بوا کھڑکاوے تے اسی بچے نو بھیجیے جی کیویں آنا ہویا تے جے آن والا کہے تہاڈے ابا جان کتھے نے اے او اندر نے خیر ہے انہاں نو جا کے دسو کہ تہاڈے مرشداں دا نمائندہ آیا ہے تہاڈے مرشد والوں نمائندہ آیا ہے تہاڈے استاداں والوں نمائندہ آیا ہے تے پھر بچے دی گل نہیں رہ جاندی پھر اسی آپ جاواں گے پوچھاں گے گل نو سمجھنا ہے پوچھاں گے خیر ہوے میرے مرشد دا پیغام کی ہے جے پیغام آوے کہ جناب مرشد پاک نے فرمایا ہے اے چیز چاہی دی ہے اے فلان چیز چاہی دی ہے اے ادارے واسطے اینے پیسے چاہی دینے پھر 20 یا 150 نہیں دیواں گے پھر اسی دل کھول کے دیواں گے یار مرشد نے منگیا ہے مرشد نے فرمایا ہے ہن 20 والی گل نہیں ہن جیویں دے منگن والے نے اس حساب نال دیتا جائے گا بلا تشبیہ گل سمجھان واسطے دے رہا ہاں وہ منگن والا جیسا ہوے گا دین والے دا سٹائل تے انداز بدل جاوے گا. صدقے جاواں منگن والے مصطفیٰ نے دین والا خدا ہے جدوں کائنات واسطے او جنے صدقے کائنات بنی ہے اس محبوب نے منگیا ہوے گا دین والا خدا ہوے گا اونے کڈے لاڈ نال منگیا ہوے گا تے کڈے فخر نال اس مالک نے عطا کیتا ہوے گا تے منگن والے ذات واسطے نہیں خود منگیا منگن والے نے اسلام واسطے عمر دی ذات نو منگیا ہے عمر نو منگیا میرے آقا نے اے منگیا مصطفیٰ نے میں تے دتا خدا نے میں تے قدر والے ہی عمر دی شان نو جان دے رہے نے او پھر جتھے پیار ہووے اوتھے انکار تے نہیں نہ ہوندے. آ میرے مرشد کریم حضور خواجہ عالم پیر نور محمد فنا فی رسول رضی اللہ تعالی عنہ بات لمبی نہ ہو جاوے آپ جدو آپ دا غلام کالے خان سی ایک کالے خان تے سرکار جدو
ਉਦੋਂ ਚੁੱਕੇ ਤੇ ਸਰ 47 ਦੀ ਗੱਲ ਨੇ 47 ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੀ ਬਾਤ ਸਰਕਾਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਕੋਲ ਉੱਥੇ ਰੁਕੇ ਇੰਡੀਆ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਵਾਪਸ ਦਾ ਇਰਾਦਾ ਫਰਮਾਇਆ ਬਸ ਪਿਆਰ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਉਣਾ ਹਵਾਲਾ ਦੇਣਾ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਪੂਰੀ ਤਿਆਰੀ ਫਰਮਾ ਲਈ ਕਿ ਮੈਂ ਹੁਣ ਵਾਪਸ ਜਾਣਾ ਵਾਂ ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਸੀ ਕਾਲੇ ਖਾਂ ਉਹਨੇ ਆਪਣੇ ਮਨ ਦੇ ਅੰਦਰ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਕਿ ਮੈਂ ਵੀ ਦਾਵਤ ਦੇਣੀ ਹੈ ਸਰਕਾਰ ਨੂੰ ਸਰਕਾਰ ਮੇਰੇ ਘਰ ਵੀ ਆਣ ਸਰਕਾਰ ਮੇਰੇ ਘਰੋਂ ਵੀ ਖਾਣਾ ਤਨਾਵੁਲ ਫਰਮਾਨ ਮੇਰੇ ਵਿਹੜੇ ਵੀ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮ ਲੱਗਣ ਫਨਾਫਿਰ ਰਸੂਲ ਦੇ ਕਦਮ ਮੇਰੇ ਵਿਹੜੇ ਲੱਗ ਜਾਣ ਤੇ ਕਾਲੇ ਖਾਂ ਦੇ ਜਨਾਬ ਬਖਤ ਜਾਗ ਪੈਣ ਹਾਂ ਹਾਂ ਆਪਣੀ ਪੂਰੀ ਉਹਨੇ ਜ਼ਿਹਨ ਸਾਜ਼ੀ ਕਰ ਲਈ ਹੈ ਅਜੇ ਸਰਕਾਰ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਧਰੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਤਿਆਰੀ ਫਰਮਾ ਲਈ ਮੁਰਸ਼ਦ ਕਰੀਮ ਨੇ ਆਪ ਜਦੋਂ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਨਿਕਲੇ ਗੁਲਾਮ ਛੋੜਨ ਵਾਸਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕਾਲੇ ਖਾਂ ਨੂੰ ਤੇ ਉਦੋਂ ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਸਰਕਾਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਮਨਸੂਬੇ ਬਣਾਏ ਨੇ ਸਰਕਾਰ ਦੀ ਦਾਵਤ ਦੇ ਉਹਨੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਮੇਰੇ ਘਰੋਂ ਵੀ ਦਾਵਤ ਆਪ ਖਾਓ ਨਾ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਪੂਰਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਾਲੇ ਖਾਂ ਆਵਾਂਗੇ ਫਿਰ ਤੇਰੇ ਵੱਲੋਂ ਖਾਵਾਂਗੇ ਜਦੋਂ ਉਹਨੇ ਹਿਸਾਬ ਲਾਇਆ ਨਾ ਕਿ ਹੁਣ ਮਨਜ਼ੂਰੀ ਨਹੀਂ ਹੋ ਰਹੀ ਤੇ ਸਰਕਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੰਜ ਬਾਵਾ ਖਿਲਾਰ ਕੇ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਲੈ ਸੋਹਣੇ ਲੰਘ ਕੇ ਵਿਖਾਓ ਨਾ ਮੈਨੂੰ ਲੈ ਸੋਹਣੇ ਹੁਣ ਲੰਘ ਕੇ ਵਹਾ ਮੈਨੂੰ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ ਪਿਆਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸਨ ਮੁਹੱਬਤ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸਨ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਿਰ ਸ਼ਫਕਤ ਫਰਮਾਈ ਫਰਮਾਇਆ ਚੱਲ ਤੂੰ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਕਾਲੇ ਖਾਂ ਅਸੀਂ ਤੇਰੇ ਘਰ ਵੀ ਆਉਣੇ ਆ ਤੇ ਫਿਰ ਤੇਰੇ ਘਰੋਂ ਵੀ ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਆ ਇਹ ਗੱਲਾਂ ਨੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਦੀਆਂ ਜਿੱਥੇ ਪਿਆਰ ਹੋਵੇ ਨਾ ਉੱਥੇ ਰੰਗ ਬਦਲ ਜਾਂਦੇ ਨੇ ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਉਮਰ ਮੰਗਿਆ ਉਮਰ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਉਮਰ ਦੇ ਦਿੱਤਾ ਇਧਰ ਉਮਰ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਨੇ ਉਧਰੋਂ ਜਬਰੀਲ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਗਏ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜਬਰੀਲ ਆਏ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਫਰਮਾਇਆ ਜਬਰੀਲ ਕਿਵੇਂ ਆਣਾ ਹੋਇਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਇੱਕ ਖੁਸ਼ਖਬਰੀ ਦੇਣ ਆਇਆ ਮੈਂ ਫਰਮਾਇਆ ਕਿਹੜੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਉਮਰ ਇਸਲਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ ਹੈ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰ ਰਹੇ ਹੋ ਫਰਿਸ਼ਤੇ ਆਸਮਾਨ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰ ਰਹੇ ਨੇ ਐਡੀ ਢਿੱਲੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਾਂ ਹਾਂ ਉਹ ਜਿਹਦੇ ਇਸਲਾਮ ਲਿਆਉਣ ਤੇ ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਨ ਉਹਨੂੰ ਉਮਰ ਇਬਨੇ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹਨੂੰ ਉਮਰ ਇਬਨੇ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੀਨੇ ਕੁੱਟ ਕੌਮ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਹੋਵੇ ਉਮਰ ਕੌਣ ਹੈ ਹੈ ਇਹ ਸਜ਼ਾ ਹੈ ਇਹ ਨਮਰੂਦ ਸੀ ਨਾ ਨਮਰੂਦ ਉਹਨੇ ਕੀਤਾ ਖੁਦਾਈ ਦਾ ਦਾਵਾ ਅੱਛਾ ਐਂਡ ਕੀ ਹੋਇਆ ਮੱਛਰਾਂ ਦੇ ਨੱਕ ਦੇ ਜ਼ਰੀਏ ਸਿਰ 'ਚ ਵੜ ਗਿਆ ਲਿੱਤਰ ਵੀ ਉਹਦਾ ਸਿਰ ਵੀ ਤੇ ਠਾ ਠਾ ਹੁੰਦੀ ਸੀ ਇਹ ਸਜ਼ਾ ਸੀ ਉਹਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਬੁਗਜ਼ੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਸੀ ਸਜ਼ਾ ਇਹ ਮਿਲੀ ਸਿਰ ਵੀ ਉਹਦਾ ਲਿੱਤਰ ਵੀ ਉਹਦਾ ਤੇ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਬੁਗਜ਼ੇ ਅਬੂ ਬਕਰ ਹੈ ਬੁਗਜ਼ੇ ਉਮਰ ਹੈ ਉਹਨੂੰ ਸਜ਼ਾ ਇਹ ਮਿਲੀ ਹੱਥ ਵੀ ਉਹਦਾ ਸੀਨਾ ਵੀ ਉਹਦਾ ਤੇ ਤਰੇ ਦੇ ਲੱਗਾ ਕੁੱਟੀ ਲਗਾ ਜਾਂਦੇ ਉਹ ਸਮਝਦਾ ਇਬਾਦਤ ਪਿਆ ਕਰਨ ਵਾ ਜ਼ਾਲਿਮਾ ਇਬਾਦਤ ਐਸੀ ਨਹੀਂ ਇਹ ਤੈਨੂੰ ਬੁਗਜ਼ੇ ਅਬੂ ਬਕਰ ਔਰ ਬੁਗਜ਼ੇ ਉਮਰ ਦੀ ਸਜ਼ਾ ਮਿਲੀ ਹੋਈ ਹੈ ਔਰ ਕਿਆਮਤ ਤੱਕ ਸਜ਼ਾ ਜਾਰੀ ਰਹਿਣੀ ਹੈ ਉਹ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਹੱਥੋਂ ਕੱਟੀਂਦਿਆਂ ਰਹਿਣਾ ਹੈ ਸੁਨੀਆਂ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰਦਿਆਂ ਰਹਿਣਾ ਹੈ ਸੁਨੀਆਂ ਸਲਾਮ ਕਰਦੇ ਰਹਿਣਾ ਲਓ ਜਨਾਬ ਆਸਮਾਨ ਤੋਂ ਉਮਰ ਪਾਕ ਦੇ ਸਲਾਮ ਦੀਆਂ ਮੁਬਾਰਕਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਫਿਰ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਾਬੇ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਸੀ ਪੜ੍ਹਨ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਕੁਫਾਰ ਮਾਰਦੇ ਸਨ ਪਟੀ ਸਾਹਿਬ ਕੁਫਾਰ ਮਾਰਦੇ ਸਨ ਉਮਰ ਪਾਕ ਇਸਲਾਮ ਲੈ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਕਿਹਾ ਸਾਡਾ ਰੱਬ ਸੱਚਾ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਸੱਚਾ ਯਾ ਅੱਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸਾਡਾ ਦੀਨ ਸੱਚਾ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਸੱਚਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਸੱਚੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਸੱਚੇ ਤੇ ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਲੁੱਕ ਲੁੱਕ ਕੇ ਨਮਾਜ਼ਾਂ ਕਹਿੰਦੇ ਕਾਬੇ ਮੇਂ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਹੋ ਕੇ ਰਹੇਗੀ ਖਤਾਬ ਕੇ ਬੇਟੇ ਕੀ
قیامت کا اثر ہے. عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جنہ واسطے دعا مصطفیٰ کریم نے فرمائی آلے سنو سنو کون عمر ابن خطاب نے امام ترمذی حدیث لے کے آئے نے ان ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان الله جعل الحق على لسان عمر وقلبه. میرے آقا نے اپنے غلاموں کو فرمایا میرے غلاموں میرا عمر ایسا کرما والا ہے میرا عمر ایسا نصیبا والا ہے اللہ نے میرے عمر دی زبان تے میرے عمر دے دل تے حق جاری فرمایا ہے. فرمایا میرے عمر دی زبان تے اللہ نے حق رکھے ہے میرے عمر دے دل تے اللہ نے حق رکھے ہے. اے اہل بیت دی محبت دے دم بھرنے والے ہو اور عمر پاک تو دور جان والے ہو جیڑی زبان تو یہ گل نکلی ہے نا کہ جدا میں مولا او دا علی مولا جیڑی زبان تو یہ گل نکلی ہے نا علی جدھر ہوے حق ادھر ہوندا ہے جیڑی زبان تو یہ گل نکلی ہے کہ حسن جنتی جواناں دے سردار نے حسین جنتی جواناں دے سردار نے اے اسی زبان تو اے گل نکلی ہے ان اللہ جعل الحق على لسان عمر و قلبه. اللہ نے عمر دی زبان اور عمر دے دل تے حق جاری فرمایا ہے حق عمر دی زبان تے رکھیا ہے. اے دو نمبری نہ کرو ایکوئی زبان تو نکلن والے ادھے فرمان مننے تے ادھے نہ مننے اے دو رنگی چھڑ دیو سنیاں وانگو منو جے زبان مصطفیٰ تو اہل بیت دی شان نکلی سنیاں اونو بھی منیا جے زبان مصطفیٰ تو عمر دی شان نکلی سنیاں اس شان نو بھی منیا. یہ کی ہویا تھوڑی شان عمر پاک دی. کریم آقا نے فرمایا عن عقبۃ بن عامر رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ یقول لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. کریم آقا نے فرمایا لوگو اگر میرے بعد کو نبی آنا ہوندا تے میرا عمر آندا میرے بعد اگر کو نبی ہوندا تے میرا عمر نبی بن کے آندا. میرے عمر دے اندر نبوت والیاں خصلتاں موجود نے پر میں آخری نبی آں میں حضور دی ختم نبوت دی بات ہے میں آخری نبی ہیں لیکن سنو فرمایا میرے بعد اگر کوئی نبی بندا تے عمر نبی بن گیا. اور تسی عمر پاک دی محبت شک کر دیو ایس تو بعد بھی اگر کوئی شک دی گنجائش ہے نا تے میں آنا وا اونوں اپنی بیگ تے جا کے اپنی نسل وال غور کرنا ہوئے گا کہ کیتے کوئی کمی تے نہیں واقع ہو گئی. سنو میرے آقا نے فرمایا اللہ اکبر قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ابغض عمر فقد ابغضنی من احب عمر فقد احبنی. فرمایا لوگو جن نے میرے عمر نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا. عمر نال بغض میرے نال بغض عمر نال جھگڑا میرے نال جھگڑا من احب عمر فقد احبنی. فرمایا مومو جنہیں عمر نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا. اے محبت مصطفیٰ دا دعویٰ ایتھے ہی ہو تے جاگ دے بھی ہو نا. اے لفظ احمد علی ایک منٹ تیرے جاگن تے کنے شک کیتا ہے تیرے تے مینوں اکھا بند کے یقین ہے تو جاگنا پیا. اللہ اکبر
اچھا بولو نعرہ تحقیر او دیوانہ وار بولو نعرہ تحقیر بولو نعرہ تحقیر ہن صحابہ دیاں گلاں نے اگلے جمعے انشاءاللہ حضور دی آل دیاں گلاں ہون گئی ہاں بھائی سرکار فرما رہے نے جن نے میرے نال پیار کیتا ہے نا وہی تو عمر نال پیار کرے گا اچھا دعویٰ کی ہے دعویٰ محبت مصطفیٰ ہے تے دلیل عمر پاک دی محبت ہے یہ چھوٹی گل نہیں ہے گی اے نہ ہی میں کوئی جناب من گھڑت گل کر رہا ہوں میں حضور دی حدیث سنا رہا ہوں سچی سچی حدیث سنا رہا ہوں سنو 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 کریم آقا نے فرمایا لقد کان فی ما قبلکم من الامم محدثون فان یک احد فی امتی فانه عمر میرے آقا نے غلاماں نو فرمایا صحابہ پہلے جن بھی نبی گزر گئے نے جنیاں بھی امتاں گزر گئیاں نے ہر امت اندر محدث ہویا ہے توجہ ہر امت دے اندر محدث ہو ہر امت اندر محدث ہویا ہے غلاماں نے عرض کیتی سونے تواڈی امت محدث کون ہے میرے آقا نے فرمایا میری امت دا محدث میرا عمر ہے میرا عمر ہے میرا عمر ہے ہن ساڈے واسطے صحابہ نے آسانیاں پیدا کر دتیاں نے محدث کون ہے محدث کینوں کہندے نے صحابہ نے عرض کیتی سنیا محدث کینوں کہندے نے نصیباں والا بولے گا میرے آقا دی بارگاہ اندر صحابہ نے عرض کیتی لاجوالا محدث کون ہے فرمایا محدث اونوں کہندے نے زبان اودی ہوندی ہے کلام فرشتے کردے نے محدث اونوں کہندے نے جدی زبان تے فرشتے کلام کردے نے جدی زبان تے فرشتے کلام کردے نے اونوں محدث کہندے نے عمر او نے جدی زبان تے فرشتے کلام کردے نے اے میرے عمر دی شان ہے اے میرے عمر دا مقام ہے اور کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا عن عائشة رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی لانظر الی شیاطین الجن والانس قد فروا من عمر میرے آقا نے فرمایا سن لو میرے عمر کولو شیطان نسدا ہے میرے عمر کولو شیطان نسدا ہے جتھے عمر ہے اوتھے شیطان نہیں جتھے شیطان ہے اوتھے عمر نہیں او سنگاں والے شیطان دی عمر نال بندی نہیں تو لتاں والے انسانی روپ اندر آئے ہوئے شیطان دی بھی عمر نال بندی نہیں اے عمر نال اودی بنے گی جڑا رحمان والا ہے شیطان والا کدی بھی عمر دے نیڑے نہیں آوے گا عمر دا نام سن کے شیطان نس جاندے اج بھی شیطان موجود نے جڑے عمر دا نام سن کے نس جاندے نے اسی رحمان والے آں عمر دا نام سن کے نسدے نہیں بلکہ نیڑے نیڑے آونے اے عمر والے فخر ہے نا ہاں ساڈا کو ذاتی کوئی حساب نہیں ایسا تے جنوں بھی منے حضور دی وجہ تو پڑھا ایک اور حدیث بھائی حدیث رسول عرض کرنی ہے ہاں ہاں سنو میرے آقا نے عمر
پاک دے بارے کی فرمایا ہے؟ ہاں ہاں قول اللہ صلی اللہ علیہ وسلم بین انا نائم رعیت الناس یعردون وعلیہم قمص منہا ما یبلغ الثدی ومنہا ما یبلغ دون ذالک ومر عمر بن الخطاب وعلیہ قمیص یجرہ قالوا ماذا افضلت ذلك يا رسول الله قال الدين بخاری دی حدیث میرے آقا نے فرمایا میں لیٹے ہویا وا میری آنکھ لگ گئی میرے سامنے لوگاں نو پیش کیتا جا رہا ہے میں ویکھنا وا لوگاں نے کمیزاں پہنیاں ہوئی والے کسے دی کمیز سینے تک کسے دی کمیز اس تو اتے تک میرے سامنے میرا عمر آیا او دی کمیز پیراں تو بھی تھلے تک جا رہی ہے عمر کمیز نو گسی اٹھ کے لے کے جا رہے ہیں صحابہ نو جدو میرے آقا نے ایک خواب سنائی عرض کی تھی سونیا قمیص تو مراد کی ہے میرے آقا نے فرمایا قمیص تو مراد دین ہے فرمایا میرے عمر دا دین اتنا کو پختہ ہے میرے عمر دا جینا بھی دین اندر ہے مرنا بھی دین اندر ہے مرنا بھی دین اندر ہے یار جس عمر دے دین نو اللہ اپنے محبوب نو خواب دے اندر دکھاوے بڑا او لعنتی بندہ جڑا عمر دے دین تے شک کرے گا یہ عمر پاک دی فضیلت ہے اور میں کیڑی کیڑی گل عرض کراں ٹائم نو پتہ نہیں کیوں پر لگ جاندے نے اڑدا ہی جاندا ہے کیڑے عمر ابن خطاب صحیح صاحب حضور دی بارگاہ دے اندر جبریل آئے میرے آقا نے فرمایا جبریل تینوں میری عمر دی شان آندی جبریل تینوں میری عمر دی شان آندی تسی لفظاں دی چاشنی محسوس نہیں کر رہے جبریل تینوں میری عمر دی شان آندی ہاں ہاں نوکر کہے مالک دے بارے کسے نو آکھے تینوں میرے مالک دی شان آندی او تے گل ہو رہے نا تے جے مالک کسے نو کہے تینوں میرے نوکر دی شان دا پتہ اے رنگ ذرا وکھرا ہے فرمایا جبریل جبریل او نے جڑے فرشتیاں دے سردار نے حضور او نے جڑے نبیاں دے سردار نے ہاں جبریل تینوں میرے عمر دی شان آندی سنیا آندی بھلا کنی کو میرے عمر دی شان ہوے گی عرض کیتی سنیا اللہ ساڑھے نو سو سال کو لگا رہے نا ساڑھے نو سو سال کوئی عمر پاک دی شان بیان کردہ رہے سونے میں اگر ساڑھے نو سو سال عمر پاک دی شان بیان کراں ساڑھے نو کینٹے نہیں وہ بھی بڑے رہے ساڑھے نو گھنٹے بھی بڑے لمبے چوڑے منٹ بندے نے اور ایک بندے دی شان انہیں گھنٹے لگائے جانتے کیا کہنے ساڑھے نو سال نہیں ساڑھے نو سو سال سونے آن عمر دی شان بیان کردہ رہا ساڑھے نو سو سال مک جانے نے پر توڑے عمر دی شان نہیں مکن والی توڑے عمر دی شان نہیں مکن والی اینی اللہ نے عمر پاک نو شان عطا فرمائی ہے اور میرے آقا دی بارگاہ دے اندر اما عائشہ نے عرض کی تھی سونے آن آسمان دے جننے تارے نے اینیاں بھی کسے دیاں نے کیاں نے اینیاں بھی کسے دیاں نے کیاں نے کریم آقا نے فرمایا ہاں ہاں عائشہ میرا ایک نوکر ہے بڑا پیارا نوکر ہے او دیاں اینیاں نیکیاں ہیں اما عائشہ دے ذہن نیچے سی میرے ابا جان دا نام آوے گا یا رسول اللہ اینیاں نیکیاں کدیاں نے میرے آقا نے فرمایا عائشہ جنے آسمان دے تارے نے اینیاں نیکیاں دے میرے عمر دیاں نے اینیاں نیکیاں میرے ان آسمان دے تارے کون گینے صدقے جمع آقا دی گنتی تو صدقے جمع آقا دے علم تو ہاں ہاں صدقے جمع آقا دے شعور تو میرے آقا نے فرمایا جن نے آسمان دے ستارے نے اینیاں نیکیاں دے اللہ نے میرے عمر نو عطا کر چھڑیاں نے اے شان میرے عمر پاک رضی اللہ تعالی عنہ دیئے
کون؟ عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، بخاری شریف دے اندر آندا ہے، عمر ابن خطاب اے خانہ کعبہ اج اللہ سانو لے جاوے طواف کرنے آ اللہ دے گھر دا، اوتھے جناب مقام ابراہیم بھی ہے، او پتھر جی دے اندر ابراہیم علیہ السلام دا قدم مبارک دا نشان ہے، جناب حاجی او دے سامنے نفل بھی پڑھ دے نے، ساڈے واسطے حکم ہے مقام ابراہیم نو مصلی بنایا جائے، اے خواہش عمر پاک نے کیتی سی، عرض کیتی سونے آ اے پتھر بڑا عظمت والا بڑا شان والا پتھر ہے، ابراہیم علیہ السلام دے پیر اس پتھر دے اندر لگے ہوئے نے، سونے آ میرا دل کردا ہے مقام ابراہیم نو مصلی بنا لیے، ایتھے نماز پڑھیا کریے، عمر پاک دے دل دی مرضی بنی ہے، اللہ نے عمر دے دل دی مرضی نو قرآن دا رنگ دے دیتا، میرے مالک نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، جی میں عمر پاک نے چاہیا ہے اویں قرآن نازل ہو گیا، وہ اندر دے کوڑے کعبے جا کے مکہ طواف کر کے مقام ابراہیم تے جدو دو نفل پڑھنا ہے، تینوں اس ویلے خیال نہیں آتا بھی کدی مرضی تے اے مقام ابراہیم مصلی بنے، کدی مرضی تے مقام ابراہیم مصلی بنے، نہ نہ اور ڈھیلا نہیں اچا بولو، کدے نا کدی مرضی تے، کدی مرضی تے، یا اللہ جڑے چپ نے بولن دی توفیق دے، بھی کدی مرضی تے، ہاں عمر پاک نے چاہیا تے قرآن نازل ہو گیا، او جی دی خواہش دا احترام میرا رب کرے انہوں عمر کہتے نے، ہاں ہاں عمر پاک نے، اور صدقے جاواں اے سرکار نے شادی کیتی ام المؤمنین ام حفصہ دے نال، عمر پاک دی بیٹی ساڈے مومنہ دی ماں ہے حضرت حفصہ، اچھا اینا دی پہلے شادی ہوئی سی، ہن مقام عمر ویکھو نا تسی، اچھا اینا دی پہلے شادی ہوئی سی، اینا دے شوہر فوت ہو گئے، تو عمر پاک نے بیٹی دے بیوہ ہون دی وجہ تو غم زدہ رہندے سی کہ میری بیٹی بیوہ ہو گئی ہے، ایک دن سرکار نے دیکھا میرا عمر پریشان ہے، سرکار نے فرمایا عمر پریشان کیوں ہے، سونے آپ تے جانتے ہو نا بیٹی بیوہ ہو گئی ہے، تے بیٹی دی وجہ تو پریشان ہے، ظاہری گل ہے تیاں اپنے کاری سنیاں لگ دیں گے، سونے ہوں دا گھر اجڑ گیا، بی بی شہر فوت ہو گیا، بیوہ ہو گئی، کریم آقا نے فرمایا توجہ کرے جو، فرمایا عمر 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 تیری پریشانی محمد نو گوارا نہیں، عمر تیری پریشانی محمد پاک نو گوارا نہیں، تو بیٹی دے بارے پریشان نہ ہو، تیری بیٹی حفصہ اونو محمد پاک صلی اللہ علیہ وسلم میں اپنے نکاح وچ لے لینا وا، عمر پاک دی دل جوئی کردے ہویا حضور نے انہاں دی بیٹی نال نکاح کیتا، او جڑے عمر دے دل دے بارے حضور اینا خیال کر دے نے کہ عمر نو تکلیف نہ پہنچے، آج جدو امتی کو وادی کٹی کر کے انہیں بارے بعد کلامی کر دا حضور کنے کو دکھی ہوں دے ہون گے، آئی لوگا نو خبر ہی کونی ہے گی، پتہ ہی کونی عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دے بارے، اور صدقے جاواں عمر پاک بھی ہو جنہ محبت انتہا کی تھی، تے ایک واری عمر پاک جدو حاجر اسود آئے نا سامنے چمن لگے انج نیڑے ہوئے نے، پھر انج تھوڑا دور ہو گئے تے ہاتھ انج رکھے ہوئے نے، تو جو انج ہاتھ رکھے ہوئے نے سامنے جی میں میرے میں کہ نا ایویں آپ دے سامنے نا حاجر اسود، آپ نے حاجر اسود نو فرمایا بڑا خوش ہوندا ہوں میں کہ نا تینوں عمر چمن لگا ہے، بڑا راضی ہوندا ہے نا عمر تینوں چمن لگا ہے، عمر تینوں کدے بھی نہ چمدا جی عمر دے آقا نے تینوں نہ چومیا ہوتا ہے، تو جنت چ آیا تیری مقام اور شان اپنی جگہ، لیکن عمر تینوں اس تو نہیں چوموں کہ تو جنت وچوں آیا، عمر تے اس تو چومن لگا ہے کہ تینوں میرے آقا نے چومیا ہے، تینوں لب مصطفیٰ دے لگے نے، عمر تے حیا ہی اس تو کردا کہ مصطفیٰ نے حیا فرمایا، اللہ میں کیڑی کیڑی بات عرض کراں، عمر پاک نے عرض کی تھی یا رسول اللہ اے تواڈی بارگاہ دے اندر نا اے سارے فاسق فاجر سارے آ دے نے، سنیا یا رسول اللہ ان نساءک یدخل علیہن البر والفاجر لو امرت امہات المؤمنین، کریم آقا نے
کریمہ کا دی بارگاہ دے عمر پاک نے عرض کی تھی سونیا اجے پردے دا حکم نہیں آیا عرض کی تھی سونیا اے تواڈے کول نہ گندے پیلے لوگ بھی آندے نے فاسق فاجر چنگے بھی آندے نے فاسق تے فاجر رلے ملے لوگ آندے نے اے امہات المومنین اے تواڈیاں بیویاں ساڈیاں ماواں انجی بیٹھیاں رہندیاں نے سونیا میری خواہش اے وے اے جدوں قرآن تے پردے وچ ہو جانا تے اے بہتر اے میری رائے اے وے جد عمر پاک نے اپنی رائے دا اظہار کیتا نا تے اللہ نے فرمایا جبریل میرے عمر دی رائے بڑی چنگی لگی ہے اے رائے قرآن دے لفظاں وچ میرے محبوب کو لے جا قرآن آ گیا یا نساء یا ایہا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن میرے مولا نے انج بھی فرمایا وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِن وَرَاءِ حِجَابٍ یار تسی خود انصاف کرو جی دی رائے تے قرآن آ جاوے یہ شان میرے عمر پاک دی ہے یہ مقام میرے عمر پاک دا ہے کوئی ایک آیت نہیں ایک روایت چاہتا ہے کہ 21 آیتاں قرآن دیاں نے جڑیاں عمر پاک دی رائے تے نازل ہوئیاں اجے بھی کئی آیات نے ٹائم دی قلت دے پیش نظر میں اسکپ کر گیا ہاں لیکن تسی مقام اور مرتبہ سمجھو عمر پاک دی اللہ تعالیٰ نے اللہ اکبر وڈے مولا علی دے دیوانے بنے پھر دینے اب مولا علی دا دیوانہ بننا ہی نا تے مولا علی دی گل نو بھی پیش نظر رکھ مولا علی شیر خدا سنو مولا علی نے کی فرمایا سننا چاہتے ہو او زبان مولا علی دی ہے شان عمر پاک دی ہے ہاں ہاں او حیدری اے ہن تساں فیصلہ کرنا ہے سچا حیدری کیڑا ہے تانوں یاد ہوے گا اے جڑی اس واری عرس پاک دی تقریب ہوئی سی اور میں دسیا سی اسی سچے حیدری ہیں اسی پکے حیدری ہاں اسی ہمیں لولے لنگڑے حیدری نہیں سنو حیدر پاک نے کی فرمایا امام احمد ابن حنبل اپنی حدیث کی کتاب کے اندر لے کے آئے نے مولا علی کی فرما دینے قال علی علل ممبر علل ممبر یہ دا مطلب لفظ ممبر دستا ہے کہ دو چون بندیاں چے گل نہیں ہوئی بلکہ ممبر تب ہے کہ سارے ہمیں سامنے گل ہوئی ہاں ہاں قال علی علی المنبر ما کننا نبعد ان السکینہ تنطق على لسان عمر فرما لوگو سنو علی منبر تے بیٹھے اے شیر خدا بولدا ہے میں علم دے شہر دا دروازہ علی بولنا وا منبر تے بیٹھ کے میرے مولا علی نے فرمایا لوگو سنو علی دی زبان وچوں شان عمر سنو فرمایا علی کہندا ہے عمر دی زبان تے اللہ نے سکینت نازل کیتی ہے سکینت نازل کیتی ہے مطلب کی عمر بول دے جان دے نے سکون اتردا جاتا ہے او جی دی زبان تو نکلی ہوئی گل سن کے علی نو سکون ملے اس علی پاک نو عمر پاک نال پیار کنا ہوے گا اور بات ایتھوں تک کرنی ایک اور حدیث ہے جڑی امام احمد بن حنبل اور یار بڑی محبت نو چیزاں یاد رکھا کرو اسی پورے 8 دن محنت کرنے ہیں تواڈے واسطے اور ساری چیزاں لے کے بڑیاں مدلل طریقے نال پیش کرنے ہیں تاکہ سکم نہ رہے اور بات پختہ ہو جائے امام احمد بن حنبل سنو ان عبیدہ قال بلغ علی ان رجلا ینال من ابی بکر و عمر فاتی به فجعل يعرض بذکرهما ہاں ہاں مولا علی نو کسے دسیا حضور جڑا فلانا بندہ ہے نا وہ ابو بکر پاک دے بارے بھی بریاں گلاں کردا جے تے عمر پاک دے بارے بھی بریاں گلاں کردا جے لو سنو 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 سنیا او شیخ خان دے بارے نا او بریاں گلاں کردا پھونکدا ہے آپ نے فرمایا انو لے کے آؤ بولو میرا جنہ پسیرہ نکلے ہے نا تو انو پتہ نہیں ہے گا زور جنہ لگ دا ہے جنہ جناب پوری ذہن سازی ہوں دی تو سیو سے حساب نہ اللہ پورا بیک اپ نہیں دے رہے پوچھا بولو سبحان اللہ ہاں ہاں سبحان اللہ کیا کہنے جزاک اللہ ایک منٹ اے جڑے دو چار بیلی سوتے نے تواڈی مہربانی جاگو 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 ہاں ہاں جاگو میں گل بڑی وڈی کر رہا جے زبان علی پاک دی ہے شان عمر پاک دی ہے
زبان علی پاک دی، شان عمر پاک دی، مولا علی نے فرمایا صدق لے آؤ اینو، فاوتیا بھی، اچھا انہوں بلایا گیا، پٹی صاحب سرکار دے مولا علی دے سامنے بندہ آ گیا، کون جیڑا شیخ ہے نا برا بلا کہندا سی، آپ انہوں سامنے بٹھا کے نا یعرض بذکرہما، سرکار مولا علی ہو تے توجہ، سرکار مولا علی انہوں سامنے بٹھا کے ابو بکر پاک تو عمر پاک دیا شانہ بیان کرنے لگ پے، مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ عمر پاک دیا شانہ انہوں بیان کرن لگ پینے، بیان کرن لگ پینے، بیان کرن لگ پینے، آپ نے فرمایا ظالمان فتن راجلو فامسا کا چپ کر کے، مولا علی دیا گلن سنی جا رہے آئے، مولا علی دیا گلن سنی جا رہے، سنا مولا علی نے کی فرمایا، فقال لہ علی اما لو اقررت باللذی بلغنی عنکل القیت اکثر کا شعرا، میرے مولا علی نے فرمایا ظالما آج تو بعد جے میں نو پتہ لگ گیا تو میرے یاروں نو پورا بلا آکھے آئے، تو میرے ابو بکر دے بارے پوری بات کی تھی یا میرے عمر دے بارے پوری بات کی تھی، میں علی اپنے ہتھاں دے نال تیرے وال من دیواں گا، تیرے والاں نو من دیواں گا، تیرے والا نو من دیواں گا، فرمایا یاد رکھ لے اور میرے نال پیار اودا ہی ہوے گا جڑا ابو بکر نال پیار کردا ہوے گا، جڑا عمر نال پیار کردا ہوے گا، تائیوں تے اسی کہنے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے، علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے، جہاں نور ولایت ہو وہاں تالے یار ابو بکر نو بھی مننے، اسی عمر پاک نو بھی مننے، اسی عثمان غنی نو بھی مننے، اے زبان کی دی مولا، مولا اے ویلا بھی سنیاں دا تسی بھی بولو مولا، تے شان کی دی عمر فاروق دی، تینوں اجے بھی نہیں پتہ لگا حیدر دا عمر نال رشتہ کی ہے، اور اگر میں حیدر پاک دے عمر پاک نال رشتے دا رشتے دی بات کراں نا تے علی پاک اس عمر پاک دے سسر بھی لگ دے نے، ہاں ہاں علی پاک اور عمر پاک دے رشتے دی گل کراں تے عمر پاک جوائی نے دماد نے مولا علی دے، انشاءاللہ میں ایک جمعے دے اندر صحابہ دی آپس دے اندر قربتاں عرض کراں گا کہ رشتے کڑے کڑے نے انہاں دے آپس دے اندر، اینے قریبی رشتے انشاءاللہ میں اے محرم دے کسی جمعے چ عرض کراں گا، لازمی کراں گا، تسی ویکھ لو بھائی یار اینا گر مولا علی تو صدقے فرما دینے، جی تو عمر دی شان جو پہنکے نا میں تیرے وال لا دینی، تیرے وال لا دیا گا میں، خبردار جی تو عمر پاک نے گل کی تھی، اینے محبتا اینے چاہتا، اور میں کیڑی کیڑی بات عرض کرا یار، عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اے حضور دے صحابہ بچوں جڑے علماء صحابہ نے انہوں دے سردار نے بڑے بڑے فقیہ نے، اے فرما دینے اگر مینوں پتہ لگ جاوے نا کہ عمر پاک کسے کتے نال بھی پیار کر دینے تے میں عبداللہ ابن مسعود اس کتے نال بھی پیار کراں عمر دی وجہ تو، میں اس کتے نال بھی عمر پاک دے پیار دی وجہ تو پیار کراں جے تے نال عمر پیار کر، اے عبداللہ ابن مسعود نے، اے کون عبداللہ ابن مسعود نے، اے سرکار نے وضو جدوں کروانا ہوندا اے بھانڈے چ پانی لے کے سرکار نے وضو کروایا کر دے سن، جانا تے جتی مبارک سرکار نے لانی انہاں لپیٹنی انج کپڑے وچ پانی تے اپنے انج کول رکھ لینی
تے سرکار نے جدو جانا تے جلدی نہ سرکار دے سامنے آپ دے نالین رکھنے لو حضور اینج کر کے انہاں خدمت کیتی ہے سرکار دی تے او کہہ رہے نے اگر عمر کسے کتے نال پیار کر دے ہون تے مینوں لگ جاوے پتا تے میں اس کتے نال بھی پیار کر میں عمر پاک دی یار کیڑی کیڑی داستان عرض کراں کیڑی کیڑی بات عرض کراں ٹائم بہت طویل ہو گیا ہے لیکن اتنی بات یاد رکھ لینا اتنی بات یاد رکھ لینا کدی بھی عداوت والے ویڑے نہ وڑیا جائے عمر پاک رضی اللہ تعالیٰ نو آپ نو شہید کیتا گیا ساری چیزیں ایک سائڈ کرا کے میں شہادت آنا وا ابو لولو فیروز یہ مغیرہ ابن شعبہ دا نوکر سی کافر سی مجوسی سی اگ دی پوجا کرنے والا تے چکیاں بنان دے اندر بڑا ماہر سی چکی بنان دا سی تے مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا سی تو روزانہ دے چار درم مینوں دینے کرنے نے چار درم اینو اے سی کہ میرے کول زیادہ پیسے روزانہ دے لے جا رہے ہیں پیسے کم ہونے چاہیے تھے یہ عمر پاک کو لایا کہ کہنے لگا جی میرا مالک مغیرہ جڑا نا میرے کول پیسے زیادہ منگدا ہے دیہاڑی تے 4 روپے منگدا ہے تے انصاف کرو میرے درمیان آپ نے فرمایا تو کاریگر بندہ ہے تیرا کام واہ واہ چل رہا ہے تے 4 روپے کو زیادہ نہیں ہے ٹھیک نے ایویں نہ رولا پایا کر چل 4 ہی دیں اونے ایک گل دل چ پا لی کہ اے عمر نے میرے نال ماذ اللہ انصاف نہیں کیتا میں ہن عمر کول بدلہ لینا اس گل دا اونے دو دھاری خنجر لیا انہوں زہر دے اندر ڈبویا تے عمر پاک نو شہید کرنے منصوبے بنائے نے تے عمر پاک نے جڑے دعا کردے ہوندے سن اللہم ارزقنی شہادہ فی سبیل یا اللہ مینوں اپنی راہ وچ شہادت دا رتبہ دیوی یا اللہ مینوں موت آوے تے تیرے محبوب دے شہر مدینے آوے آپ دعا کیتا کردے ہوندے سن اللہ اکبر یہ دعا کرنی تے ایک دن عمر پاک دے کول ابو لولو فیروز آیا آپ نے فرمایا مینوں بھی ایک چکی بنا دے کہنے لگا جی تہن تو میں ایک ایسی چکی بنا کے دیاں گا پوری دنیا تو اندی آواز سنائی دے گی تمکی لائی ہوئی انہیں گل کر کے چلا گا غلام کول بیٹھنے آپ نے فرمایا مینوں قتل دی تمکی دے گیا جی حضور پھڑ لیے فرمایا نہیں اجی انہیں کیتا تو نہیں نہ ہوگا کہیں تو پھڑیے جرم کیتا نہیں پھڑیے کہیں تو اخیر و ویلا آ گیا عمر پاک رضی اللہ تعالی عنہ ذوالحج دی 26 تاریخ فجر دی نماز دا ٹائم ابو لولو فیروز مجوسی جناب نے خنجر اپنے بغل دے اندر چھپایا ہویا صف اندر آ کے کھڑا ہو گیا ہے عمر پاک رضی اللہ تعالی عنہ نے نماز واسطے اقامت جدو ہو گئی آپ نے تکبیر تحریمہ کہہ لئی اس ظالم نے آپ دے اوپر خنجر دا وار کیتا ہے یکے بعد دیگرے وار کردا جا رہا ہے آپ دے پہلو اندر بھی وار کیتا ہے آپ دی جناب پشت وچ بھی وار کیتا تینے زخم گہرے آ گئے عمر پاک رضی اللہ تعالی عنہ گر گئے عمر پاک نوں نماز نال اینا پیار میرے عمر نے عبد الرحمن ابن عوف نوں فرمایا آ مصلی تے آ نماز مکمل کروا اے مجوسی ابو لولو فیروز ظالم صحابہ اوپر وار کردا ہویا جا رہا ہے تے صحابہ نوں اینا زخمی کیتا ہے آخر کار ایک صحابی نے کمبل سٹ کے نوں قابو کر لے آئے ظالم نے اپنے آپ رو خنجر مارے آئے خود بھی واصل جہنم ہو گیا ہے عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ کھر لے کے آئے لے زخم گہرے آگئے لے عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دی طبیعت بگڑ دی جا رہی ہے میرے آقا دے غلام ابو موسیٰ اشعری فرما دنے میں ستا وہاں خواب ویکھیے کریمہ کا بیٹھے ہوئے نے ابو بکر بھی بیٹھے ہوئے نے میرے آقا عمر نو آوازاں مار رہے نے عمر آ جا عمر آ جا عمر آ جا اے خواب ابو موسیٰ اشعری نے ویکھیے اجے عمر رضی اللہ تعالی عنہ تے وار نہیں ہویا کہندے نے جدوں وار ہو گیا مینوں پتہ لگ گیا جڑا سرکار عمر نو بلا رہے نے سرکار عمر نو اپنی بارگاہ اندر بلا رہے نے عمر پاک رضی اللہ تعالی عنہ دی طبیعت بگڑتی جا رہی ہے میرے عمر دی خواہش ہے میری قبر روزہ رسول وچ بن جاوے میرے آقا عمر نے اپنے بیٹے عبداللہ نو بلایا فرمایا جا اما عائشہ دی بارگاہ اندر چلا جا میرا سلام دیوی
میری طرف پیغام عرض کری کہ ام المؤمنین عمر دی مرضی یہ ہے کہ میں روزہ رسول اندر دفن ہو جاؤں. اما عائشہ نے فرمایا عبداللہ جا عمر نو خوش خبری دے دے او جگہ تے میں اپنے واسطے رکھی ہوئی سی لیکن میں اپنی ذات تے عمر نو ترجیح دینی ہاں. آخرکار عمر پاک نو شہادت دا رتبہ مل گیا آپ اللہ نو پیارے ہو گئے. یکم محرم ہویا آپ نو روزہ رسول اندر دفن کیتا گیا ہے اس جگہ تے دفن کیتا جتے 70,000 صبحیاں دینے 70,000 شام نو فرشتے آ کے سلامیاں دیتے 70,000 صبح 70,000 شامی آ کے سلامیاں دیندے نے عمر پاک نو حضور نو دیندے نے اوتھے ہی عمر نے تے اوتھے ہی ابو بکر نے اے مقام عمر ہے اور آخری لمحے جگہ بھی حضور دے قرب دے اندر ملے. اور اس تو بعد عمر پاک دی شان کیڑی ہو سکتی ہے.